حاخام كان يقولوا له ربي شالوم يفرح يا حاخام، كان يقرا معايا اليهو النبي. هذاك كان صديق، واللي قراه راب، كان يقري بالقلب ديالو. كلهم جا قرا هذاك الراب الله يرحمه، ونقولوا له ربي شالوم يفرح يا حاخام، كان يقرا معايا اليهو النبي ابيض سيدي. هو كان يلبس هذا الكسوة كاملة مسدودة حتى لهنا الركوب ديالو. ما زال جلابية؟ لا، كان يلبس بحال خنشة، ماشي هكذاك مسدودة وحتى لهنا باش ما يدخلولوش تيكونوا لنا بحال الناموس، تيقولوا لهم ماني عارفه تيقولوا لهم بحال الناموس. الله يرحمه. والكاش اللي حطيتيه له تيشوفوا هكذا واش نقي ولا ما نقيش، واش نقي ولا ما نقيش الكاس. ماشي عندنا، ماشي من عندنا من البلاد. الراب جي تيعمل الميلة، تيجي من بلاد أخرى، تيجمينوه ويجيبوه.